پروٹیسٹ بی شر، کتابانی میلہ بیا شر، فیمیل یا جنکو زالبول ہرچ نیمگا چہ دیما روان۔ ادا شما گندگے کہ سک رشی، بازیں کتاب اسٹال لگتگاں، سک وش بیتا مرچی، ما سک باز انجوائے کتا۔ من وت ہم ادا دو سے کتاب چارتا، انگت تک نزرتگ نوکی چست کنانے۔ مرچی پروگرام سک وش بیتا۔ RCD council Gwadar کے زیر اہتمام ساتواں گوادر کتب میلہ جاری ہے۔ جمعے کی شام خواتین کے لیے مختص کیا گیا تھا۔ گوادر کتاب میلے میں حسب توقع خواتین اور بچیوں نے بہت بڑی تعداد میں شرکت کی۔ آڈیٹوریم، کتابوں کے اسٹالز کی پنڈال اور کینٹین ایریا میں دل دھرنے کو جگہ نہ رہی۔ گوادر کتاب میلے میں خواتین کے ہجوم نے ثابت کر دیا کہ گوادر کی خواتین صرف احتجاج نہیں کرتی۔ عوامی احتجاج کے بعد خواتین کا سمندر گوادر کتاب میلے میں بھی دیکھا گیا۔ خواتین اور بچیوں نے مختلف اسٹالز پر کتابوں اور دیگر چیزوں کی خریداری کی۔ اس موقع پر علم دوست بچیوں اور خواتین نے دی گوادر پوسٹ سے گفتگو کرتے ہوئے بتایا۔ مرچی پروگرام سک وش بیتا۔ السلام علیکم، منی نام ماتا بابو ایں۔ ما GD school وانگ ءَ سیکنڈ ایئر ءَ۔ من ادا مچی اتکگاں پروگرام ءَ، ادا ما سک باز انجوائے کتا۔ ادا کتاب وغیرہ سک باز شوقیں کتاب ءَ، ادا وانگ ءَ چیزاں، مطلب، اے پروگرام جو بنتا نا، سک مزیدار بھی بیتا، ادا وانگ ءِ بارے ءَ بیتا، شوق شوقی مارا میسجز چیزی داتا، اور اے کتاب باز انفارمیشن والا، اشانی وانگ ءَ چی مارا باز سک باز انفارمیشن ملی۔ بسم اللہ الرحمن الرحیم اینڈ السلام علیکم۔ مرچی شما چارتا کہ مرچی کتب میلہ دومی روچ بیتا گوادر گرامر اسکول RCDC ءَ، اور من ہم گوادر گرامر اسکول ءِ یک طالب علمی آں۔ مرچی پروگرام سک وش بیتا، چکاں پروگرام کتا مختلف قسمے۔ ادا شما گندگے کہ سک رشی، بازیں کتاب اسٹال لگتگاں، سک وش بیتا مرچی، ما سک باز انجوائے کتا۔ السلام علیکم، من بسمہ مصطفی، من گوادر گرامر اسکول اسٹوڈنٹ آں۔ مرچی ادا کتب میلہ دومی روچ بیتا، ما ادا اتکگے سک باز انجوائے کتا، ما پرفارمنس بھی داتا اور انی پرفارمنس انی چی کوٹتا، فنکشن کوٹتا اور انی مردم ادا اوشتاتا انگا بک مک چارگیں گرگیں۔ پروٹیسٹ بھی شر، کتابانی میلہ بیا شر، پینل ڈسکشنے بھی بی، اسکولانی توکا اگاں ما انرولمنٹ ءَ بگندیں یا اسکولانی توکا ما رزلٹ ءَ اگاں اسسمنٹ بکنیں، فیمیل یا جنکو زالبول ہرچ نیمگا چہ دیما روانا۔ اور ما گوشاں یک خوشائنیں یک چیزے اور زکی ما دیتگا کہ مردین آدمانی روچ بیتا، بی جنینانی مزنیں تعدادے بیتا اور مرچی و ہمیچو رش بیتا کہ آڈیٹوریم ءَ جاگہ نہ بیتا، کینٹین ءَ جاگہ نہ بیتا، ادا کتابانی گرگا مردم یکدم باز یک تعداد جنینانی اتکا۔ یک شریں چیزے، مثبت نیمگا روگیں مئے معاشرہ، بلوچ معاشرہ خاص طور پر۔ The Baloch اینڈ بلوچستان، من اے کتاب سک باز ضرورت بیت اینڈ فائنلی من ءَ را اے بک فیسٹیول ءَ چہ مرچی ملتا۔ اے یک کسانی مطلب اسٹوری ہے بلوچ اور بلوچستان ءِ اینڈ من بک فیسٹیول ءَ اتکن سک باز انجوائے کرت، لائک 2 سالے نہ بیگا بیت ہے کورونا ءِ وجہ ءَ چی 1-2 سالے، تو ادا من انی تعداد ءَ گندگاں، لائک پہلا انچو کم جنین وغیرہ بیتگاں، مرچی من جنینانی روچ ءَ اتکگاں، ایز اے والنٹیئر من ادا کارے آں، من سر نندگے جاگہ نیست، تو من سک باز خوشی بیت کہ من قوم ءِ توکا مطلب شعور آئیگے، قوم دیما پیدا کہ دیت، سک باز خوشی بیت۔ Thank you. کتاب بارے، کتاب جو کہ استے انسان زندگی ایک امپورٹنٹ تھنگ ہے۔ کتاب مارا سوج دا کہ مئے واسطہ کجام راہ شر ہے، کجام راہ خراب ہے۔ کتاب مارا یک شر انسان جوڑ کنتے۔ کتاب ضرورت ہے، ما دومی سر شر انفارمیشن دیں اور ما کتاب مارا یہ سوج دا کہ مارا وتی لائف چو گزارینگی ہے۔ کتاب مارا باز انفارمیشن دنت۔ ما اصلا بک فیسٹیول ءِ بارے چیزے گوشگ اے لوٹیں کہ اے باز شری ایونٹ ہے اور سجینا چیشی کریڈٹ RCDC ءَ روتے، ما مبارک باد دیں کہ یہ ہفتمی جو استیں کتب میلہ ہیں اور ماشاءاللہ باز کامیاب ہے۔ مئے سوچا چی ہم گیشتر دا جنیں آدم اتکا اور ماشاءاللہ وزٹ کنگا، بک اسٹال زی اوپننگ بیتا، من چارتا ماشاءاللہ کتاب جو فرسٹ ٹائم آیا اوپننگ ءَ ایر کتگا انت، سک باز بیتگا اور مرچی 50 یا 60% کمی اتکا اشان توکا۔ تو ایشی ءِ مطلب ہے کہ مئے علاقہ ءِ مردم وانگ دوستی مردم آ لوٹاں کہ ما مطالعہ بکنیں، کتاب وانیں اور ایک شریں گامگیجے چے کہ مرچی اگر دورا ما بچاریں، مئے گونڈیں چک جو استیں موبائلانی وجہ چے یا سوشل میڈیا وجہ چے کتاباں چے باز دیر آں۔ تو ایک شریں چیزے اور بیگ لوٹیت تے۔ اور من وت ہم دا دو سے کتاب چارتا، انگت تک نظرتگ نوکی چست کنانے۔ آڈیٹوریم میں university of Gwadar, girls high school Gwadar, the oasis school Gwadar اور گوادر گرامر اسکول گوادر کے طالبات اور بچیوں نے تھیٹر، ٹیبلوز، تقاریر اور خاکے پیش کیے۔ تقریب کی نظامت کے فرائض جنت حمید نے سرانجام دیے۔ مرچی پروگرام سک وش بیتا۔ اس رپورٹ کو آپ تک پہنچانے کے لیے ہمارے ساتھ تعاون کیا ہے۔ Gwadar Golf City, a project of BSM Developers. New Metro City, project of BSM Developers.